بسم الله الرحمٰن الرحيم سر حسيني داستان ڇهون ڏوريان ڏوريان ملهان شال م ملان هوت من اندر جا لوچ مڇڙ سا ماٺي ٿئي چئي ٿو ڏوريان ڏوريان ملهان شال م ملان هوت هيء فراق ۽ وصال جي ڳالهه ٿو سمجهائي ته جيڪي فراق ۾ آهي اهو وصال ۾ ناهي چئي ٿو ڏوريان ڏوريان ملهان ڳوليان ڳوليان پر لڀان نه شال م ملان هوت محبوب سان هوت سان منهنجي ملاقات نه ٿئي. من اندر جا لوچ، جيڪا منهنجي اندر ۾ لوچ تڙپ آهي، مڇڻ سان ماٺي ٿئي، ائين نه ٿئي ته ملڻ کان پوء اها جيڪا سا گهٽ ٿئي. هيء بيت جي ٿوري روايت ائين آهي ته ڀٽائي صاحب حج تي سنڀريو. ڪو پيدل سفر هو، پوء ويندي ويندي هڪڙي هنڌ ڪو پاڻيء جي تلاء تي ٿورو ڊاٻو ڪيائون ته پاڻ ڏٺائين ته ٻڪريون آهن، سي پري کان اچن پيون، ڏاڍي انهن کي پياس آهي. سو ڏاڍيون تڙپنديون تڙپنديون اچي پاڻيء تي پاڻ ڇڏيون. پاڻي پي ڍؤ ڪري پوء وري اٿي پولڻيون پيشاب ڪرڻ لڳيون ته جي هنن کي سڪ ڪيڏي هئي. هاڻ جنهن مهل هنن جي سڪ پوري ٿي ته هاڻ هي ڇا پيون ڪن. ته اتي ئي هن سبق اهو ورتو ته اهو ماڻهو سڪ ۾ چڱو آهي ۽ پوء اها جيڪا سا چئي ٿو ڏوريان ڏوريان ملان شال م ملان هوت من درجا لوچ مڇوڻ سا ماٺي ٿئي معنيٰ اها سڪ جيڪا سا ائين نه ٿئي ته معنيٰ گهٽ ٿئي. ڏوريان ڏوريان ملهان ساٿي ڪالهوڻا، لاهي لاڏوڻا سفر ڪنهن سانگ ويا. چئي ٿو ڏوريان ڏوريان ملهان ڳوليان ڳوليان پر نه لڀان ساٿي ڪالهوڻا اهي جيڪي ڪالهوڪا ساٿي هئا معنيٰ جيڪو پنهون هو ڪالهه جي ڳالهه آهي ته هو جيڪو آهي سو ديولي هو لاهي لاڏوڻا سفر ڪنهن سانگ ويا پنهنجا لاهي لاڏوڻا پنهنجا سامان سڙا لاهي ڇڏي سفر ڪنهن سانگ ويا ڪنهن ٻئي پاسي سفر ٻئي ڪنهن سفر جي حوالي سان هو نڪري ويا آهن. آئون ڏورين شال م لهين، هڏ م ملين هوت، لونء لونء منجهان لوچ، تن تنهنجي نه لهي. آئون ڏورين، آئون توکي ڳوليان، شال م لهين، آئون توکي لڀان نه، هڏ م ملين هوت، اي هوت تون هرگز مون کي نه ملين. لونء لونء منجهان لوچ، منهنجي نس نس منجهه جيڪا لوچ آهي، تن تنهنجي نه لهي. آئون چوان ٿي اها تنهنجي لوچ لهي ئي نه منهنجي اندر مان. آئون ڏورين، شال م لهين، تن م ملين هو تون. آئون ڏورين، شال م لهين، تن م تن م ملين تون. لونء لونء منجهان مون، لوچ تنهنجي نه لهي. آئون ڏورين، آئون توکي ڳوليان، شال م لهين، آئون توکي نه لڀان، تن م ملين تون، تون منهنجي تن کي نه ملين. لونء لونء منجهان مون، لوچ تنهنجي نه لهي. جيئن منهنجي لونء لونء مان، نس نس منجهان تنهنجي لوچ، تنهنجي تڙپ نه لهي. آئون ڏورين شال م لهين، ساڄن مڃ سوال، سڪ تنهنجي سپرين، ٿئي جان زوال، ويهاڻيء وصال، اٿيان آرامي ڪري. آئون ڏورين شال م لهين، ساڄن مڃ سوال، اي ساڄن منهنجو محبوب منهنجو اهو سوال، منهنجي منٿ مڃ. سڪ تنهنجي سپرين، ٿئي جان زوال، تنهنجي سڪ ۾ سپرين منهنجي جان زوال ٿئي نابود ٿي وڃي. ويهاڻيء وصال، اٿيان آرامي ڪري. جي مان قبر منجهان جي مهل آئون اٿيان آرامي ڪري ته پوء اهو ويهاڻي معنيٰ قيامت جي ڏينهن آخري ڏينهن جيڪو آهي انهي ڏينهن توسان منهنجو وصال ٿئي. آئون ڏورين شال م لهين، پرين هئين پري، هڏ نه ساهه سري، تن تسلي نه ٿئي. آئون ڏورين شال م لهين، پرين هئين پري، اي محبوب تون پري هج مون کان. هڏ نه ساهه سري، منهنجي ساهه جي هرگز اها جيڪا نه سري معنيٰ اها تڙپ جيڪا سا تنهنجي برقرار رهي ته نه تسلي نه ٿئي، تن کي تون ملي وڃين متان تسلي ٿئي ائين نه ٿئي. اوري هڏ م آء، پري وڃ پنهون، ته ساڄن تنهنجو ساهه وڃي مون نه وسري. اي پنهون! تون هيڏانهن اوري هرگز نه اچ، پري وڃ. ته ساڄن تنهنجو ساء، ته محبوب تنهنجو ساء، وڃي مون نه وسري. جيڪا پاڻ صحبت ڪئي آهي، ان جو جيڪو ساء، ان جو جيڪو ذائقو اڃا منهنجي ذهن ۾ آهي، اهو مون کان جيئن وسري نه وڃي. ڪيا ويچاريء وس، ڪارڻ ڪوهياري گهڻا. گهڻو پڇيائين ڏوٿيئين، سندا ڏيرن ڏس، لمون ڏوري لس، ستي سنگهر پٽيئين. ڪيا ويچاريء وس، ڪارڻ ڪوهياري گهڻا. هن ڪوهياري، هن پنهونء جي پويان هن ويچاريء ڏاڍا وس ڪيا. گهڻو پڇيائين ڏوٿيئين. انهن ڏوٿين کان گس پڌر جيڪي مسافر هن کي گڏيا پيو، انهن کان ڏاڍو پڇيائين. سندا ڏيرن ڏس، هنن ڏيرن جا هن ڏس پتا پڇيا. لمون ڏوري لس، ستي سنگهر پٽيئين. لمون ڏوري لس، اهي لس به لمون، لمون هڪڙي جبل جو نالو به لکيو اٿن ته ان جو نالو لمون آهي جيڪو لس ٻيلي جي پاسي آهي ۽ ٻي معنيٰ ڊگهو لنبو جو سفر جيڪو آهي لس ٻيلي جو اهو ڏوري ستي سنگهر پٽيء وڃي سنگهر پٽيء جي جڳهه اتي وڃي ستي معنيٰ وڃي قبر ڀيڙي ٿي. ڏوٿيا ڪو اوٺين جو مون کي اهڃ ڏيو، سچ ڪي ساٿ نيو پنهون منهنجو پاڻ سين. اي ڏوٿيا ڪو اوٺين جو مون کي اهڃ ڏيو، منهنجو ڪو انهن کي منهنجو مون کي ڪو انهن جو ڏس ڏيو، ڪو اهڃاڻ ڏيو، سچ ڪي ساٿ نيو پنهون منهنجو پاڻ سين. اهو جيڪو ساٿ ويو پئي واقعي انهي ۾ منهنجو پنهون انهن سان گڏ هو يا ڪو نه هو. ڏوٿين چيس ڏور، ڪيچ اڳاهون پنڌ ٿيو، پاڻا چڙهي پور، وک وڌائين وتري. ڏوٿين چيس ڏور، ڪيچ اڳاهون پنڌ ٿيو، ڪيچ اڳاهون پنڌ اٿئي، پري اٿئي، تون ڏور ڳول، سو پاڻا چڙهي پور، پاڻا هن کي وري ڪو پور ڪو خيال ڪو چڙهي پيو، محو ٿي ويو خيال ۾، وک وڌائين وتري، پاڻ وري هن تڪڙي جيڪا سا وک کئي. تان ڪا ورڪ جا ڪميونيء تي ڪيچيا، آئون اوهان جي آهيان ٻانهي ٻاروچا، دلاسي دوسا، متان مون کي ڇڏيين. تان ڪا ورڪ جا، توهان ڪا مهرباني ڪجو، ڪميونيء تي ڪيچيا، هن ڪميونيء تي اي ڪيچيا، اي ٻروچ، آئون اوهان جي آهيان، ٻانهي ٻروچ، ٻروچ، آئون توهان جي ٻانهي آهيان، خادم آهيان، دلاسي دوسان، متان مون کي ڇڏين، اي دوست، دلاسي کان، آٿت کان، مون کي وڃائجين نه، مون کي ڇڏي نه ڏجي، رڳو ٺلهو دلاسو پيو ڏينجي ته منهنجو ڪم ٿيندو پيو. تان ڪا ڪجا ور، ڪميونيء تي ڪيچيا، آئون اوهان جي آهيان، بندي بي ثمر. ڪو ڪو يارا ڪر، دلاسو دلگير کي. تان ڪا ڪجا ور، ڪميونيء تي ڪيچيا، اي ڪيچيا، ڪميونيء تي ڪا ور ڪج، ڪا مهرباني ڪر، آئون اوهان جي آهيان، بندي بي ثمر. آئون توهان جي بندي ٻانهي آهيان، بي ثمر معنيٰ بي سرو سامان. ڪو ڪو يارا ڪر، دلاسو دلگير کي. اي ڪو يارا ڪو دلاسو، هن دلگير کي، هن غمگين کي ڪو آسرو ڏي. آيل ٻروچن تي جيڪر ڪريان ڳالهه، چوندا لاٿيئي لاڳ، مدڪي ڪيچ ڌڻين سين. آيل ٻروچن تي، اي آيل، اي امڙ، جيڪڏهن آئون ٻاروچن تي جيڪر ڪريان ڳالهه، ڪا شڪايت انهن تي ڪريان، چوندا لاٿيئي لاڳ، مدڪي ڪيچ ڌڻين سين. چوندا ته هن پنهنجو لاڳ، پنهنجو لاڳاپو هن مائيء ڇڏي ڏنو، هن ڇا ڪيو ڪيچ ڌڻين سين؟ منڌ ڪي ڪيچ ڌڻين سين، هن منڌ ڪيو ڇا ڪيچ ڌڻين سان، لاڳاپا لاهي ڇڏيئين. جيڪا ڪندي سڱ آيل ٻاروچن سين، انگن چاڙهي انگ روندي سا رت پڙا. جيڪا ڪندي سڱ آيل ٻاروچن سين، اي آيل ٻاروچن سان جيڪو سڱ ڪندو، جيڪا سڱ ڪندي انگن چاڙهي انگ، اهي پنهنجو عضون کي انگن تي انهن کتين تي چاڙهي روندي سا رت پڙا، اها رت پڙا معنيٰ رت جا روئڻ پئي روئندي. جيڪا ڪندي نينهن، ٻاروچاڻي ذات سين، سڪڻ سارو ڏينهن، چڙهڻ چاڙهي ڪن تي. چئي ٿي، جيڪا به انهن ٻاروچي، جيڪا ڪندي نينهن، ٻاروچاڻي ذات سان، ان ٻاروچي ذات سان جنهن سان به ڪا نينهن ڪندي، عشق لڳائيندي، سڪڻ سارو ڏينهن، انهن جو ڏينهن سارو سڪ ۾ گذرندو، چڙهڻ چاڙهي ڪن تي، ۽ انهن کي اوچن اوچن جبلن تي چڙهڻو پوندو، جيئن هن سان ٿيو، پنهون جي پويان ته هن کي چاڙهي ڪا آهي، جبل اوچا اوچا چڙهڻا پئي پيا. جيڪا ڪندي منجهه، مون جيئن ٻاروچن سين، مٿان ڳلن هنج، ڪين لاهيندي ڪڏهن. جيڪا ڪندي منجهه، مون جيئن ٻاروچن سان، جيئن مون ٻاروچن سان پنهنجي منجهه ڪيو، پنهنجي اندر جي ڳالهه ڪئي، مٿان ڳلن هنج، ڪين لاهيندي ڪڏهن. ته اهو ڳلن تان هنج، معنيٰ روڄ راڙو، اهي ڳوڙهن جا پيا، اهي ڳلن تان ڳڙندس، اهي ڪڏهن ڪونه لهندس. مون جيئن ملاقات، جي هيانء هوت پنهونء سين، ٻانهن وجهي وات، ريهون ڪيانء رڃن ۾. چئي جيڪڏهن مون جيئن ملاقات، جيئن مون انهن سان، مون جيئن ملاقات، جي هيانء هوت پنهونء سين، جيڪڏهن هوت پنهونء سان توهان جي ملاقات جيئن مون ڪئي آهي، تيئن جيڪڏهن ٿئي ها، ٻانهن وجهي وات، ريهون ڪيانء رڃن ۾، ته توهان جي حالت اها هجي ها، توهان پنهنجو پنهنجي هٿن کي ٻانهن کي چڪ هڻو ها ۽ پيا ريهون ڪريو ها، هن رڃن ۾ پيا دانهون ڪريو ها. ڏٺان جي ٻروچ، مون جيئن هوت اکين سين، مون کي چئي لوچ، پاڻ ڇلي پيچيون ڇپرين. جيڪڏهن ڏٺان جي ٻروچ، مون جيئن هوت اکين سان، اهو هوت جيڪڏهن مون وانگر جيڪڏهن اکين سان ڏسو ها، مون کي چئي لوچ، پاڻ ڇلي پيچيون ڇپرين. ته مون کي جيڪو آهي سو چئو ها ته تون ڳولهه، پر توهان مون کان اڳ ئي پاڻ ئي جيڪو آهي سو انهن جبلن ۾ گهڙي پئو ها، پيون پنهونء کي ڳوليو ها. ڏٺو جن هيڪار، آرياڻي اکين سان، ويو تن نه وسري ٻاروچو ٻيهار، تني سندا پار پٽڻ ۾ پڌرا. ڏٺو جن هيڪار، آرياڻي اکين سين، اهو آرياڻي، اهو پنهون، جن اکين سان هڪڙو دفعو ڏٺو. ويو تن نه وسري ٻاروچو ٻيهار، ٻيهر ٻيهر انهن کي ٻاروچو اهو پنهون هرگز نه وسرندو. تني سندا پار، انهن جا اهڃاڻ، نشان، اهي اٿو، پٽڻ ۾ پڌرا. ته هو جنهن مهل پنهنجو منهن مٿو پيون پٽينديون ته انهي ۾ پڌرا ان ۾ ظاهر ٿيندا ته ها برابر هنن کي ٻروچ جي لڳي آهي. جيڏيون ڏسو ڪيچ، جو ڏيهه ٻاروچن جو، پنهونء وڌ م پيچ، نسورو ئي نينهن جو. اي جيڏيون سرتيون، جيڪڏهن توهين ڪيچ ڏسو، جو ڏيهه ٻاروچن جو، انهن ٻروچن جو جيڪو وطن آهي، اهو جيڪڏهن توهين ڏسو، پنهونء وڌ م پيچ، انهي پنهونء جيڪو آهي سو مون کي پيچ وڌو آهي، ونگ وڌو آهي، ڪو وڪڙ وڌو آهي، نسورو ئي نينهن جو، انهي عشق جو، نسورو. چٽو، پنهونء جي پاٻوهه، آنجهي ڏٺي جيڏيون، سنجهي ۽ صبح، هوندن ويهانء وسري. پنهونء جي پاٻوهه، پنهونء جو مرڪڻ، پنهونء جو جيڪو ملڻ جلڻ، آنجهي ڏٺي جيڏيون، جيڪڏهن توهين ڏسو ها جيڏيون سرتيون، سنجهي ۽ صبح، هوندن ويهانء وسري. ته اهو صبح رات ڪنهن به ٽيم تي اهو توهان کي وسري نه ها. ٻاروچي ٻيء روء، ٻاروچو ٻيء روء، جيڪس ڏٺو جيڏينء. سنجهي ۽ صبح هوند نه ويهڙو وسري. ٻاروچو ٻيء روء، جيڪس ڏٺو جيڏينء. هاڻي اهو ٻاروچو جيڪڏهن ٻيء روء، ٻي طريقي سان، جنهن طريقي سان مون جيڪو ڏٺو هن کي، جيڪڏهن توهان جيڏيون، توهان جيڪڏهن ڏسو ها. سنجهي ۽ صبح هوند نه ويهڙو وسري. توهان کي سنجهي صبح ڪنهن به وقت هو توهان کي وسري نه وڃي ها. ٻاروچو ٻيء ڀت، جيڪس ڏٺو جيڏينء. مون جيئن مورهين مت، پسندي ئي پنهونء کي. ٻاروچو ٻيء ڀت، اهو ٻاروچو ٻيء ڀت، ٻئي نموني جيڪس ڏٺو جيڏينء، جيڪڏهن جيڏين سرتين ڏٺو هجي ها. مون جيئن مورهين مت، مون وانگر هنن جي مت، هنن جو عقل جيڪو آهي سو مورجي وڃي، هن کان عقل ڇڏائجي وڃي ها، پسندي ئي پنهونء کي، پنهونء کي ڏسندي ئي. جي تو ڳالهائي، ماء ٻاروچا پڇي ها. انهين جي وائي هوند نه ويئي وسري. اي منهنجي ماء! جيڪڏهن تون انهن ٻاروچن سان ڳالهائين ها ۽ انهن کان تون پڇين ها، انهن کي سڃاڻين ها. انهين جي وائي هوند نه ويئي وسري. اهي جيڪي توسان وائي ڪن ها، جيڪو توسان آواز ڳالهائيندا، اهو توکي ڪڏهن ڪونه وسري ها. ٻاروچا ٻيا گهڻا، منهنجو اٽل آرياڻي. چونڊي رک م چت ۾، ساجن سڃاڻي. ٿڪيء کي ٿرن ۾، پهچائي پاڻي. جا وندر وڪاڻي، تنهن جو موٽڻ ڪو مس ٿئي. ٻاروچا ٻيا گهڻا، منهنجو اٽل آرياڻي. ٻاروچا ته گهڻيئي آهن، پر اهو آرياڻي منهنجو جيڪو آهي، اهو اٽل آهي، اڻ گس آهي، اڻ ٽر آهي. چونڊي رکيم چت ۾، ساجن سڃاڻي. اهو مون چونڊي، ان کي سڃاڻي، پنهنجي چت ۾، پنهنجي دل ۾ رکيو آهي. ٿڪيء کي ٿرن ۾، پهچائي پاڻي. اهو منهنجي مدد ٿو ڪري، ٿڪيء کي هن مانديء کي ٿرن ۾، هن رڻ پٽ ۾، پهچائي پاڻي. پاڻي جا مان مراد آ ته هن جي هر قسم جي مدد پيو ڪري. جا وندر وڪاڻي، تنهن جو موٽڻ ڪو مس ٿئي. جيڪا وندر ۾ وڪاڻي آهي، جيڪا قربان ٿي وئي آهي، تنهن جو موٽڻ ڪو مس ٿئي، ان جو موٽڻ مشڪل آهي. ٻاروچا ٻيا گهڻا، پنهون سر سڀن. چانگي تي چڙهي ڪري، ڪندو وڙ ولهين. مٿي معذورن، هوت ڌريندو هٿڙا. ٻاروچا ٻيا گهڻا، پنهون سر سڀن. ٻاروچا الاهي آهن، پر پنهون جيڪو آهي سو سر سڀن، سڀني کان سر آهي، معنيٰ سردار آهي سڀني جو. چانگي تي چڙهي ڪري ڪندو وڙ ولهين. اهو اٺ تي چڙهي ڪري اچي هنن ولهين، هنن مسڪينن سان وڙ ڪندو، انهن سان مهرباني ڪندو. مٿي معذورن هوت ڌريندو هٿڙا. انهن معذورن، انهن لاچارن تي هوت ڌريندو هٿڙا، انهن کي سهارو ڏيندو. مان نه ٻارو چاهون، ڏٺم اٺ اکين سين، جني ڌاران پون، موري سر اکين ۾. هن کي اٺ ڏٺا آهن ته چئي ٿي ته مان نه ٻاروچا هون، ڏٺم اٺ اکين سين، انهن اٺن کي ڏٺو ته من انهن تي ٻاروچا هجن، سوار هجن، جني ڌاران پون، موري سر اکين ۾، جن کان سواء منهنجي اکين ۾ ڦلا پيا آهن، موتيو پئجي ويو آهي. ڪنهن جنهن نينهن لڌاء، جيئن مون واجهائينديء نه ورياهه. ڪنهن جنهن نينهن لڌاء، جيئن مون واجهائينديء نه ورياهه. جيڪي موهي ڪندا سو جانب ڪريو جيئري. ڪنهن جنهن نينهن لڌا، جيڪڏهن توکي ڪنهن عشق جو ڪو لڌو آهي تو، جيئن مون واجهائين جيئن نه وريا، آئون پئي توهان کي واجهايان، آئون توهان کي ساريان پئي، پر توهين ورو ئي ڪونه ٿا، اچو ئي ڪونه ٿا. جيڪي موهي ڪندا سو جانب ڪريو جيئري، جيڪي موهي کان پوء ڪندؤ سو جانب کڻي جيئري ڪريو. هن بيت ۽ هن جي هيٺان جيڪو آهي سو اهو سوال جواب آهي، اهو ٿورو ائين ذڪر ٿو اچي ته ڀٽائي صاحب سيلاني هوندو ۽ پيء شاهه حبيب جو هن سان عشق هوندو هو ته ڪافي وقت ٿي ويو ته هو پنهنجو هن جي پيء پٽ جي ملاقات ڪانه ٿي ته پوء وري هڪڙي موقعي تي وري هن پنهنجو هي بيت ڏياري پنهنجو هن کي لطيف سائينء ڏي موڪليو ته ڪهي جنهن نينهن لڌا جيڪڏهن توکي ڪنهن عشق قابو ڪري وڌو آهي جيئن مون واجهائيندي نه وريا آئون واجهايان پيو آئون توهان کي ساريان پيو ڳوليان پيو پر توهين ورو ئي ڪونه ٿا جيڪي موء ڪندا سو جانب ڪريو جيئري ته پوء هيئن ڪريو ظاهري آهي آئون جو گذاري ويندس توهين ته پوء ته ايندو نه اچي ته تڏي تي به ته ويهندو نه اهو جانب اهي جيڪي گهڙيون آهن اهي کڻي مون کي جيئري توهان اچو. مڇڻ ٿئين ملور، ڪين اڳاهين آهيان، ڏسڻ ڪر ڏور، حد ٻنهي جي هيڪڙي. ته ڀٽائي صاحب وري هن کي جيڪو جواب ۾ ٿو چئي، مڇڻ ٿئين ملور، غمگين نه ٿيجو، متان غمگين ٿيو، ڪين اڳاهين آهيان، آئون توهان کان پري ڪونه آهيان. ڏسڻ ڪر ڏور، ڏسڻ ۾ برابر ائين اچي ٿو ته توهان کان آئون پري آهيان، حد ٻنهي جي هڪ هيڪڙي، پر دراصل ڇا آهي جو پنهنجي حد، پنهنجي جيڪا جاء جيڪا اسان ٻنهي جي هڪڙي آهي. وائي، منهنجي حجت ناهي واٽ، جيجان تن جتن سين. اي جيجان، اي امڙ، منهنجي حجت، منهنجي طاقت ناهي واٽ، ڪو رستو، ڪو تعلق، جيجان تن جتن سين، انهن سان ڪو منهنجو ڪو حجت ڪانهي، بس واٽ به ڪانهي، ڪو رستو به ڪونه اٿم. تازو پير پنهونء جو لڙيو منجهه لڙاٽ، اي پنهونء جو پير جو تازو ڏٺو اٿم، جيڪو لڙيو منجهه لڙاٽ، يعني لٽ ۾ لڙجي ويو آهي، گم ٿي ويو آهي. ماريو ڪيم مٺيء کي، ڪيچي ڪاهي ڪنواٽ، اي ڪيچي، اي ٻروچ، توهين پنهنجا اٺ ڪاهي پيا وڃو، اهو توهين مٺيء کي، هن کي مسڪين کي ماريو پيا وڃو، ائين نه ڪريو. نهارينديس نڪڻي، ڳوڙهن ڀريو ڳاٽ، آئون توهان کي جي لاء زئوڙ نڪڻي، زئوڙ نهارين توهان کي ڳولينديس، جانچينديس توهان کي، ڳوڙهن ڀريو ڳاٽ رويو پنهنجو انهي ڳاٽ جيڪو آهي سو پنهنجو معنيٰ ان جي ڳٽ هن جا ڳل جيڪي آهن سي ڳوڙهن سان ڀريا پيا آهن. ڏٺم ڏکوئين جا ڇپر ۾ ڇوڇاٽ. مون انهن ڏکوئين جا، انهن عاشقن جا ڇپر ۾ ان جبل ۾ ڇوڇاٽ ٻڌا، انهن جون دانهون ٻڌيون. والله اعلم. مهرباني.